من شہزاد عبید شمارا وش اتک کناں۔ ما درست سوشل میڈیا یوز کنیں، فیس بک بہ بی یا کہ انسٹاگرام بہ بیتیں۔ ما جاگہ نہ جاگہ ای لازم سوچتا کہ ما و اشاں فری یوز کنیں، گڑا ای کمائی چون کناں کہ دنیا ءِ بلینئر ہمیش انت۔ چونہا ما اے جیڑیں کہ ما سوشل میڈیا یوز کنیں، بلے مستریں جیڑہ ایشی کہ ما انچو سوشل میڈیا یوز نہ کنیں کہ انچو سوشل میڈیا مارا یوز کنت۔ انوگاں یک نیٹ فلکس سیریز سک مشہور بوتا، The Social Dilemma, The Dark Side of Social Media۔ درستاں سجسٹ کتا، مروچی ہمشی سر گپ کنیں کہ سوشل میڈیا چی حسابا مارا کنٹرول کنت۔ ای وڑیں فلم، ڈرامہ، سیریز سک باز بنتا کہ سوشل میڈیا کریٹیسائز کنگ بوتا۔ بلے ای ڈاکومنٹری استیں، ایشی ءِ ارزشت ای واسطہ سک بازیں کہ ایشی ءِ توکا ہما مردم رازا لیک کناں کہ ہما مردماں کار کتا، ہما مردم کہ فیس بک ءَ گون بوتگاں، ہما مردم کہ انسٹاگرام، گوگل، ٹمبلر یا کہ ہر جاگہ گون بوتگاں، ہما مردماں ای راز ول لیک کتا کہ ما چی حسابا مردماں کنٹرول کنیں۔ ایشانی مستریں جیڑہ ایشی کہ یک مردمے وھدے کہ فیس بک ءَ شت یا کہ انسٹاگرام ءَ پترت، ایشانی ماڈل ہمے حساب ءَ جوڑ بوتا، ای ہمیشی سرا کار کنگایاں، ایشاں سائیکولوجسٹ داتا کہ یک رندے یک مردمے ایشانی توکا پترت، پدا چی حسابا در میت۔ دانکہ آ سما بکن، آئی ءَ 2، 3 گھنٹہ شتا۔ پمیشکا ایشاں سائیکیٹرسٹ داشتا پشتا۔ انچیں مردم داشتہ کہ انسان ءِ بیہیویئر ءَ اسٹڈی کناں و وتی ہمے فیس بک ءَ یا کہ انسٹاگرام ءَ یا کہ ایدگہ پلیٹ فارم ءَ اے انچو جوڑ کتگاں کہ چی حساب ءَ مردم اشاں چہ در اتک مکنت۔ چونہا بیہیویئر اسٹڈیز ءِ توکا اے چیز وانگ بنت کہ انسان چون ریئیکٹ کن۔ اگاں ما پاولوف ءِ مثال ءَ بزوریں، آئی ءَ ہمے اسٹڈی کتا کہ یک رندے آ سائنٹسٹ بیا ہمے ایکسپیریمنٹ ءَ کن کہ کچکی زوری، آئی ءَ وہدے کہ ورگ دنتے، ورگ ءِ ٹیمبا یک گھنٹی جن۔ اولی رند انچو ورگ ءَ کاری، گھنٹی ءَ جنتے، آ کچک ءِ لبز در کئے کہ واقعی من ورگ رسگا۔ دومی رند انچو کن، سیمی رند انچو کن، کچک عادت بی۔ یک روچے ہمے ایکسپیریمنٹ ءَ کنتی کہ گھنٹی ءَ جاں، ورگی گون نیستی، کچک ءِ دیما نہ برتگی، آئی ءِ لبز رجاں۔ آ گوشی کہ ہمے انسانانی سرا ہم اپلائی بیتی۔ تو چی حسابا اے چیزے دیئے، آئی ءَ چیزے دیئے، ایون ہما چیزا تو آئی ءَ پچ بگرے، بلے آ ہمینچو ایڈکٹیو بنتا ہمے چیزے کہ آ ہما سیم ریئیکشن ءَ دنت۔ ہمے حسابا اے ہمینچو کہ مردم بوتگاں، اتکگاں، اے ڈاکومنٹری ءِ توکا، دی سوشل ڈائلیما ءِ توکا، آیانی مستریں چیز ہمیش انت کہ انسان ایڈکٹیو کتگ انت۔ آ تئی بیہیویئر ءَ اسٹڈی کناں و ترا انچوش کناں کہ تو سوشل میڈیا ءَ چہ در اتک مکنے۔ نوں پمشکا نوکیں نوکیں ایشانی توکا فنکشن آرگا، نوٹیفیکیشن ءِ فنکشن بہ بیتیں یا کہ ٹیگنگ بہ بیتیں، ترا ٹیگ کناں مردم، تو چی حسابا انفلوئنس بیتیں، ریوارڈ ایں۔ تو کوشش کنگا تئی 1000 فالوور بہ بن، 2000 بہ بن، لکھاں ہم رواں، ملین بنت، تو انگا کوشش کنگا ئے کہ ما دیما چہ دیما برویں۔ ای درست ہما سائیکولوجیکل ٹرکس انت کہ انسان ادا چہ در میئیت۔ صحیح، ای گپ وا شما سمجھے کہ آ لوٹگایاں و ہمے مردماں ہم ای دیما آورتا کہ چوئی حسابا تو کنٹرول بہ بئے، یک رندے فیس بکا پترتے تو در اتک مکنے دانکہ 3، 4 گھنٹہ شتہ۔ بلے آیاں چی فائدہ رسی؟ آیانی مقصد چی و ڈارک سائیڈ ءِ و چی کنیکشن ایشی؟ مستریں چیز آیانی ایشی کہ بزنس ماڈل ہے۔ پرائمری گول ہم آیانی ہمیشی کہ ما وتی بزنس ءَ دیما ببریں۔ تو کہ وھدی ریئیکشن دیئے، تو کہ وھدی لائک کنے، تو چیزی ڈس لائک کنے، آ ای حساب ءَ تئی درائیں بیہیویئر ءَ زاناں۔ ہمے مردم ڈاکومنٹری ءِ توکا اے گپ ءَ جناں کہ تو وتارا انچو نہ زانے، بلکیں فیس بک ءِ ڈیٹا ریکارڈ ترا گیشتر زاناں۔ تو نہ زانے تئی لائک ڈس لائک چی انت، بلے انسٹاگرام گیشتر زان کہ ترا کجام چیز دوست بیت۔ نوں پمیشکا آ تئی درائیں بیہیویئراں زوراں، وتی ڈیٹا کلیکٹ کننت و ایشاں دیما بہا کننت۔ کئی کرا؟ مزنیں مزنیں کمپنیزانی کرا۔ نوں پمیشکا ترا اگاں گھڑی دوست بی تو گوگل توکا سرچ کو گھڑی، نوں سجہیں روچ تئی کرا گھڑی ایڈورٹائزمنٹ کاینت۔ ترا کرکٹ دوست بی، فٹبال دوست بی، تو اچانک سرچ کو، سجہیں روچ ہمیشی ءَ بچا کاینت۔ شے وشتریں مثال اش کہ درستاں ایکسپیرینس کتا۔ اگاں ترا سیمسنگ گونی گڑا فیس بک ءَ سجہیں ٹیم ءَ بچار لازم سیمسنگ ءِ ایڈ تئی دیما کاینت۔ برے کیسنگے، برے چارجرے، برے دگہ چیزے۔ اگاں ترا آئی فونے گونی، ہمے حسابا آئی فون ءِ ایڈورٹائزمنٹ تئی دیما کاینت۔ پرچا کہ آ تئی بیہیویئراں اسٹڈی کنت کہ تو کجام چیز ءِ بابتا انٹرسٹڈ ئے۔ اے وڑیں ہم قصہ دیما اتکا کہ یک مردے اچانکی ءَ شتا بازار ءَ گڑیال ءِ دکانے ءَ۔ پدا کہ آ وہدے لوگ ءَ اتکا، اے چارتا کہ ہمے دکان ءِ، ہمے جاگہ ءِ نوٹیفکیشن منی کرا پیداک۔ نوں اولی گول اش انت کہ آیاں وتی بزنس چلائینگی انت، تئی ہمے انٹرسٹانی بیس ءَ۔ ادا تک انگا یک حدے ءَ تک شر انت، بلے دومی اسٹیپ شاید چی پالیٹکس انت، تئی اوپینین ءِ جوڑ کنگ کہ تو چی ڈیسیژن زورے دنیا ءِ بابت ءَ، وتی بابت ءَ، وتی چاگرد ءِ بابت ءَ، اشاں ہم ہا کنٹرول کنگ۔ بچار تو کہ وھدے 6، 7 گھنٹہ فیس بک ءِ سرا، انسٹاگرام ءِ سرا تو چارگا ئے، چیز اسکرول کنگا ئے، ہمے درمیان ءَ آئین کرا انچو اتھارٹی ہستیں کہ کجام چیزاں ما دیما بیاریں، کجام چیزاں ترا بیاریں۔ نی ای ہما حساب انت تر بریانی وش بو، نو تو ہوٹلی ءَ روئے، ازاں کہ تر بریانی وش بی، ایشی توکا ہما وتی انگریڈینٹ ءَ ڈرگز ءَ ملارینی ترا دنت، پرچہ کہ آ تئی انٹرسٹ ءَ زان۔ فیس بک ہمے حساب ءَ انت کہ آ زان کہ ترا ای چیز دوست بی، ای چیزا من ترا بدیاں تو منی کرا نندے۔ نو پمیشکا آئینی وتی ہما چیز انت۔ ڈیموکریسی بہ بیتیں یا کہ دگہ اوپینینے کہ آئی ءَ تئی سرا امپوز کنگ لوٹی، آ کنت۔ فار ایگزامپل، اگاں ما امریکہ ءِ مثال ءَ بدیاں کہ الیکشن بوگی بنت، آ چاراں ایشاں فٹبال وش بی، ہمے فٹبال ءِ توکا انچیں الیکشن ءِ چیزے انوالو کنت کہ ڈائریکٹلی انڈائریکٹلی تو انوالو بے۔ نو پمشکا مستریں جیڑہ بزنس ماڈل ءَ چہ رند ہمے کیت کہ تئی اوپینین ءَ جوڑ کنگا انت۔ ہرچ وڑیں اوپینینے بلوٹیت۔ گوشنت کہ وہدے عرب اسپرنگ اتکا، اود سوشل میڈیا یک سکیں بلاہیں رولے بوتگ۔ امریکہ و اے دگہ سپر پاوراں اشاں مینوپلیٹ کتگا مردم کہ پاد آئے آواز چست بکنے، شما ای وڑ بوگا، شما سر ظلم بوگا۔ نو پمشکا ای ٹیکنالوجی تئی دست ءِ توکا انت، یک حسابی چین، انویزیبل چین کہ تئی دست ءِ توکا انت و تو کنٹرول بوگا۔ تئی ہیالا تو فری کنسنٹ دیگا ئے، تو وت کنگا ئے، ترا کس فورس نہ کنگا ئے۔ بلے یکیں چیز بار بار ڈیلی سجہیں روچ تئی دیما کیت، تئی دیما گوزی آستہ آستہ تو آٹومیٹکلی ہمے چنچیں انفلوئنس بے۔ نو پمشکا مستریں جیڑہ ہمیش انت کہ ترا چون وتارا ای ٹرینڈزاں چہ بچگی۔ اچانکی ہم مشہوریں ٹرینڈزے کیت انت، تو ہمشی رندا کپتگے یا کہ دگہ آئیڈیا کیت انت، تو چارے واقعی روگا انت، ما ہمشی رندا بکپاں۔ گڑا چی بیت انت؟ تئی وتی ڈیسیژن میکنگ پاور گار بیت انت، تئی ہما اینالیٹیکل پاور یا گار بیت انت۔ سوشل میڈیا سکیں شریں پلیٹ فارمے بوت کن کہ وہدے تو وتی ڈیسیژن وت بزورے، تو بزانے تو کجام جاگہ مینوپلیٹ بوگا، تو کجام جاگہ مینوپلیٹ بوگا نہ۔ بلے مئے بدبختی ایش انت کہ ما دنیگا ہما اسٹیج ءَ ایں کہ مئے سرا میسج کیت، گوشاں کہ 14 مردمے سر راہ دے ترا وشی رسی، اگاں تو 14 مردمے سر راہ نہ دے تو برباد بے۔ نو ای کہ تئی دستاں ایش تو یوز کت کنے شریں حسابے ءَ، بلے کہ ڈارک سائیڈ اشاں پیش داشتہ، ای انگا ٹپ آف the ice برگ انت۔ چہ پشتا چی بوگا انت؟ انگا زانگ نہ بیت۔ شما وت ہم ای ڈاکومنٹری ءَ بچارے، ایشی علاوہ دگہ ہم ڈاکومنٹری بنتا چو کہ میٹرکس ایں، آئی تو ہم بچارے کہ چی حسابا مشینری آں چی تو کنٹرول بوگا۔ ایشی ابید سنوڈن ءِ فلم ایں، آ ہم سکی شریں کہ چی حسابا پبلک کنٹرول بوگا۔ ای فلم ہم بچارے، او سکیں وشیں نا، او بگندے، شمارا ہم سک وش بی۔ او شمارا گندیں گوں نوکیں ویڈیو۔ ہر جاگہ ءَ سلامت بات۔